هل بابا بخش علي هل بابا هل هل هل. ڪاٿي بريڪ ڏيون سائين؟ ڇا جي لاء؟ ماني ٻاني کايون، ڪوئي چانهه پيون. ڇو شام جو هاڻي 1:30 ٿئي ٿو پيو، شام جو 5 6 بجي هلي گهر پهتا ته گهر کڻي بس. صبح جو ڪهڙي ٽائيم گهرون نڪتا هو سائين؟ صبح جو 8 بجي نڪتا آهيون. 8 کان وٺي 1:30 ٿي ويو، ڪاٿي نه چانهه پيائي وئي نه ماني نه ڪجهه، ڇا ڀلا ڪوئي چوري جي ڪيس ۾ آيل هون ڇا؟ نه ٻڌ، مان ڪجهه کاڌو آهي جو توکي ڪجهه کارايان، ٻڌاء مونکي. توهان نه کايو ته اسان بک مرون ڊرائيور. 2 3 ڪلاڪن ۾ هلي پهتا آهيون، گهر وڃي کڻجئين ڳالهه ئي ختم. 2 3 ڪلاڪ سائين جلدي ڪونه ٿيندا، ڪاٿي ماني کوايو. نه بابا نه، مفت جا هو جا هوٽل وارا پئسا نه ورتا ڇا، عزت سان هل پيو چپ ڪيون. هي ڇا ڪرين ٿو؟ اي سي هلايم سائين. اڙي بند ڪر اي سي، ڀلا پيٽرول فري جو آ ڇا؟ چپ ڪيون هل پيو اي سي مڙس. گرمي ۾ مرون ٿا، پگهريا پيا آهيون ڇو؟ ڀلا مان توسان گڏ ويٺو آهيان نه، چپ ڪيون هل. هلا اڳيون ڏس گاڏي هلا. متبر گهر ۾ به اي سين ۾ سمهندو آ. اي ڇا ڪيئي؟ شيشو لايو ٻارن جو آواز اچي. شهر ۾ وڌاء مٿي ڪر مٿي ڪر. منهنجو هيڏو نالو آ، چوندا امتياز بوزدار بغير اي سي جي وڌو آ وٺي. نه اي سي هلائڻ ڏيو ٿا نه شيشا لاهڻ ڏيو ٿا، پوء ڀلا ڇا جيري دوزخ ۾ هون ڇا؟ اسٽينڊري جو موڪارو ڪندين تون، الائي ڪاڏو اچي ٽڪريو آ ماکي. پوء اسٽينڊري اهو ته ڪونهي جو گاڏي ۾ اي سي ڪونهي، بس شيشا فل چڙهيل آهن، اسان بس ائين وڌايون. اڙي چڱن ڀلا جيڪي چڱا ڀلا ٿي نه، اهي به ائين ڪيون وڌا ٿي، پيٽرول جي بچت ڪرين ٿا جيئن مان ڪيان ٿو. هي مان صرف ائين نٿو ڪيان، هر ماڻهو ائين ڪري ٿو پيو. گاڏي گهڻي ۾ ورتي هئي سائين؟ گاڏي ورتي آ 35 لکن ۾. 35 لک اهي جهٽڪو پوء مري ويندا، توهان جو پٽ توهان جي پويون ڏيئي ڇڏيندا گاڏي. اڙي تون ٺهي وارا پنهنجي اوقات ۾ ڳالهاء. مان ته اوقات ۾ ڳالهايان ٿو، اسان ته ڊرائيور آهيون، پر مري ويندا آهيو، اهو پراپرٽي، زمين، گاڏيون کڻي ته ڪونه ويندا آهيو جو هيڏو پاڻ ئي مرو ٿا، اسان کي ئي مرايو ٿا. ڇا ۾ مرون ٿا ڀلا، مان ويٺو آهيان توسان گڏ، چپ ڪيون تون گاڏي هلاء. اسان جو سائين پگهر سڪي ئي ڪونه ٿو، توهان ويٺا آهيو، توهان ته ويٺا آهيو، اونهي سيٽ تي ويٺا آهيو. ڏس مون کي ناهي گرمي، مون کي به ته آهي نه. توهان تي ته قدرتي شامت آهي، اسان تي ڪهڙي شامت آهي. يار تون ڪو ائين سمجھ ڪو الله توکي ڊرائيور ڪيو آ، جو تون ڪو آفيسر هجين تون ته ماڻهو مارين ها. ڊرائيور هو نه توهان مالڪن کان پوء به ڀلا وڌا آهيون. ها ڀلا حقيقت ڳالهه اچي ڊرائيور ٿيا اسان جي ٽائيم. ياسين توهان جي وڏي تعريف ڪري پيو، چئي ڀلو مالڪ ٿي ڀلو، اهڙو خبر هجي ها نه مان 5 منٽ به توهان وٽ ڪونه اچان، بس 15 ڏينهن به الائي ڪيئن ڏکيا سکيا گذاريا. ها سائين مان ڪسو آ. نه سائين توهان چوٽي جا آهيو. سڄو ڏينهن گاڏي توجي حوالي، 35 لک روپئي جي گاڏي توجي حوالي آ، بيهي ٿو هر شيء گاڏي، وري مان ڪسو ٿي ويم منٽن ۾ فقير. نه سائين نه توهان ڀلا آهيو، خراب اسان آهيون. اڙي ڇو هوٽل تي بريڪ ڏئين ٿو پيو؟ شام هلي گهر ماني کائينداسين چريا، مان وٽ پئسا پئسا ڪونه سائين مان کي بلڊ پريشر جو مسئلو آ، مان وٽ 100 روپيو آهي، مان پنهنجو ڪيڪ چانهه ڏسي گذارو ڪران ٿو. اڙي ٻڌ صحيح، بي صحيح نه منهنجي ته ڳالهه ٻڌ. ها ٻڌايو ٻڌايو. پوء پئسا اگر 100 روپئي ۾ بچن ئي نه، پوء مان ڏي به ڪٽ چانهه ۽ هڪ ڪيڪ موڪل، اها مهرباني. توهان ڏي سائين موڪلان ٿو نه، هن جا ڪيڪن جا پاٺا موڪلان ٿو، زار موڪلان ٿو توهان ڏي، موڪليندو آهيان توهان ڏي، حاضر حاضر.